نبییں کوں آرڈر ہا، تہاکوں فرعون دے مقابلے چ مدد دی لوڑ ہے تے کیا کرے؟ بھائی جان، اگر نماز نہیں سے پڑھدے، ول کوئی گلہ نہ کرے جو اللہ ساݙی مدد نہیں کریندا۔ نماز دے ذریعے اللہ مدد کریندے، کنفرم ہے، یقین کرو۔ اچھا، اے ݙسو، حضرت ابراہیم علیہ السلام دی گھر والی حضرت سارہ قید اچ آیاں ہن یا کائنا آیاں؟ بادشاہ دا گندا ارادہ ہا یا کائنا؟ حدیث ہے۔ اندر ہن، کلہی عورت ہے، ٻاہر ابراہیم علیہ السلام ہے۔ او ایویں ݙیکھݨ دی کوشش کریندا، اللہ دی ولیہ ہئی، دعا کریندی ہئی، او ڈھہہ پوندا، اکھیں تے اندھارا آ ویندا۔ ولا دعا کرے آ بھئی اے بچ ہی ونڄے، مرے ہی نہ، ول اللہ بچا چھوڑیندا۔ تازی دعا کرے آ، اللہ بچا چھوڑیندا، یا دعا کرے آ، اللہ اوکوں تلے کر سٹیندا۔ ترے واری ایویں ہویا۔ آخر اوں بادشاہ نے کجھ نہ آکھیا، اپݨے فوجیں سپاہیں کوں آکھیس، اے عورت کوئی عام عورت نہیں لڳدی، ایکوں گھن ونڄو ٻاہر، ایکوں ٻاہر گھن ونڄو، جیڑھلے ایندو ݙیہداں میکوں کجھ تھیوݨ پئے ویندے، لہذا میں ایندو ݙیکھ نہیں سڳیا، اکھیں میݙے دی نورانیت روشنی ختم ہو ویندی ہے۔ میں ݙسینداں تہاکوں کیویں ختم ہوندی ہے، وجہ کیا ہے؟ حضرت سارہ، بادشاہ ڳئے، اوندے گھر دھی آئی جیندا ناں ہئی ہاجر، جیکوں تساں ہاجرہ آہدے ہو، حضرت اسماعیل دی اماں۔ او اصل ہی بادشاہ دی بیٹی ہئی یا کنیز ہئی، جو وی ہئی، نوکراݨی ہئی، جو مسئلہ ہا۔ ونڄ کے رلائی آئے، آکھݨ لڳے فوجیں کوں، اے وی ایں عورت کوں ݙے ݙیو، میں تحفہ ݙینداں، اے میری دھی ایندی خدمت کریسی، بھئی انہیں کوں ٻاہر کڈھو تے ٻاہر والا جوان وی انہیں دے نال بھیڄو۔ بس کجھ نہیں سے آہدے۔ صحیح حدیث اچ حضرت سارہ ہاجرہ دا ہتھ پکڑ کے گیٹ دے ٻاہر آیاں۔ اگر تہاݙی توجہ ہووے تو میں حدیث دے جملے ٻولاں۔ ݙٹھے نے حضرت ابراہیم علیہ السلام سجدے دی حالت اچ۔ اے بادشاہ دے اکھیں کوں اندھا کر ݙیندی ہئی۔ کیڑھی شے؟ ابراہیم نبی دی نماز۔ سارہ دی عزت تے عصمت بچدی ہئی۔ کیڑھی وجہ توں؟ حضرت ابراہیم دے نماز دی وجہ توں۔ میں مونڈھے تے ہتھ مار کے آہدن، میرے سر دے تاج اٹھو، رب نے تہاݙی نماز پسند کیتی ہے۔ اوں کݙاہیں ساکوں ایویں ہک اکھ وی نہیں ݙیکھ سڳی۔ حضرت ابراہیم علیہ السلام اٹھے، اللہ دا شکر ادا کیتا۔ جنگل اچ اللہ دے نبی ابراہیم جیلے محسوس کیتے، میݙی عزت بچ ونڄے، اگرچہ انہیں کے فوج وی ہئی، طاقت وی ہئی۔ حضرت ابراہیم وی کیڑھا نسخہ استعمال کیتے؟ اچا نہیں ٻولیندے؟ نماز والا۔ نماز ہئی تے ہر شے ہئی، نماز نہیں تاں کشے نہیں۔ ایں واسطے اللہ دے مدد طلب کرو، کیڑھی شے نال؟ ٻولو یار، کیڑھی شے نال؟